السلام علیکم، تساں دے یوٹیوب چینل، میں محمد مجاہد سرائیکی ماحول یوٹیوب چینل دا ناں ہے۔ تے بارش تہاکوں ݙکھاؤں، اڄ بارش ہے اتھاں، تہاݙے کول بارش ہے یا کینی؟ تے اتھاں تاں زور دی ہے بارش۔ اے ݙیکھو، گھٹ وی تھی ویندی ہے، زیادہ وی تھی ویندی ہے بارش، جھٹکیاں نال آئی ہے بارش اتھاں۔ تے ماحول بݨیا کھڑے، سرائیکی ماحول۔ نال بھٹھا وی ہے، پہلے ویڈیو تہاکوں ݙکھایا ہے بھٹھا۔ اے ݙیکھو بارش دا ماحول، سرائیکی ماحول۔ بھٹھے والے پریشان ہن، بھٹھے بند ہن۔ اور انہاں دے رکے پئن، بھٹھے بند ہن، روزگار گھٹ تھی ڳئی ہے، بڑے پریشان ہے عوام۔ بارش ہی زیادہ ہی تھیندا پئے نا، ایں وجہ کنوں عوام پریشان ہے، جو مزدور روزگار ہن، بند ہی ہن۔ بارش دا ماحول۔ اے ویور پئے ݙیہدے پئے وے سئیں، اے ہی نہیں پب جی دے مریض، اے ݙیکھو۔ اے پاگل تھئے ودے نے، پگاں دے وچ نہ پاݨی ݙیہدے پئے، نہ کوئی گند ݙیہدے پئے۔ یار توں نہ بݨا ویڈیو، اساں پب جی کھیݙدے پئے ہیں۔ نہ سئیں نہ، پب جی سب کجھ ݙکھاؤ، کیویں کھیݙدے پئے یار۔ پب جی کھیݙدے پئے ہیں، او ݙیکھو۔ پب جی صاحب۔ اے خسرا ہے۔ پب جی صاحب۔ ایݙے تاں ݙیکھو سہی، دیدار تاں کرواؤ۔ اوئے چلو بندہ خسرا ہے، میک ملک دا سکا بھرا ہے۔ اے ݙیکھو تے ویور بھئی، اے ݙیکھو انہاں دے حالات، اے ماحول ہے انہاں دا۔ پب جی کھیݙدے پئے، تساں کھیݙو تاں آ ونڄو۔ ایں دا کر سہی۔ او مست ملنگ۔ اے کل نچݨ ویندا پئے، میک ملک دا سکا بھرا۔ نہیں، یکا انہاں کوں پب جی دا کم ہے۔ نہیں، یکا انہاں کوں پب جی دا کم ہے۔ ویور بھئی، بندہ ݙیہدے پئے وے، اے ہݨ ویندا پئے بھٹھے تے کماوݨ۔ او ایݙے آ۔ سرائیکی ماحول وچ بارش ہے تاں بادل شادل ہݨ ختم تھی ڳئے یکدم۔ تے وی آئی پی ماحول ہے تاں۔ اے پب جی دے سئیں کھڑے نشائی ٹائم۔ اے ݙیکھو، اکھیں نہ تے نہیں بھلدے، ساری رات پب جی دی کھیݙدے وی۔ اے ݙٹھے ویسے مصروف ہے نہیں ہݨ نشائی ٹائم۔ بھائی جان۔ ہیلو۔ ہیلو۔ اے چھوہر ݙیہدے پئے وے۔ اے میک ملک دا سہی برانڈ ہے، سکا بھرا ہے تے۔ ایݙے آ یار، ول کیݙے ویندا پئے؟ اے ویندا پئے ہݨ ڈھانڈاں کوں بھوں پاوݨ۔ تے ذری جلدی جوان کوں۔ آؤ، اے سوتر اپݨا رانا نوید۔ تے ایندا کھجیاں دا باغ ہے۔ پیڑ شیڑ چݨدا رہندے چکا۔ ہاں۔ تے او بندہ ہے۔ ڳالھ ہی، اللہ دے بندے، اے تساں ویڈیو وائرل کرو۔ ہاں، وائرل کرو سائیں ساݙا چینل۔ سرائیکی ماحول۔ ہاں۔ وغیرہ۔ بارش آ ڳئی ہے، شودے پاد رکھے نے، بارش آ ڳئی، سارے ڳل ڳئے۔ چل۔ ݙیہدے پئے وے ساری زمین اپݨی، کہیں دی کہیں۔ اے ݙیہدے پئے وے، اے پٹھا اپݨا ہے، زمین ساری اپݨی، آپاں واہی ودے ہیں۔ اے زمین ساری اپݨی ہے۔ اے بھٹھا۔ سرائیکی ماحول سئیں ݙیکھ گھدے وے یا کائنا۔ تے تہاݙے کول بارش ہے کائنا، اے ساکوں اتھاں بلا بارش ہے۔ اتھاں بارش ہے تے مچھاں ہی ہݨ آوݨا شروع تھی ڳئن۔ اے تاں اوہ پنج چھی پکڑ ڳئے، ہݨ وانجر تے فرائی کریسی۔ پنج چھی پکڑ ڳیاں، چاہے فیشے کوں ݙے آیاں دیو۔ تلیندا پئے۔ تلیندا پئے۔ تے کھیر ہئی ہوٹل تے کائنا، اتھے چاہ پیوں، تہاکوں کھیر سائیں مک ڳئے، کھیر آسی 5:30 بجے، جئیں چاہ پیوݨی ہے شام کوں رانے ظہور دے ہوٹل تے آ ویسی۔ پچھلا رنگیلے دے ہوٹل نا۔ ساݙے کول تے ہک رنگیلا ہے، ہک رانا ظہور ہے، ہوٹل دے ناں ہن، بندیاں دے ناں ہن۔ تے جئیں ویور بھئی چاہ پیوݨ جیڑھا ویڈیو ݙیکھسی، اوکوں 10 روپے ہر ویڈیو تے ملسن۔ درستی والا چوک تے آ تے چاہ پی سڳدے۔ ہاں۔ چلو ٹھیک ہے، سو میں ویندا۔ پچھاں دا تہاکوں سین۔ اے ݙیکھو سارے کچڑ ہے۔ اٹاں وغیرہ پاتے پئن غریباں جو ݙیندے، او سارے بارش دی وجہ کنوں خراب تھی ڳئن۔ ہاں، اتنی محنت تھیندی زور دی اٹاں تے۔ سارا وی پس ڳئے۔ ویڈیو دا کرینے اتھوں اینڈ، اڳلی ویڈیو چ ملسوں۔ اللہ حافظ۔